بتأمو أو متحازي زي باللي سبيم نزرحبكو اندا تلاخف كمخاد كابتز برح النجر قصر حديوم بفلاي نزن عالدس إلي زراسنن ملحاسي انترفو تصدسي أول حدا تقويت الزاربنيام إلالاتي من زبلون جميرو كسابزو دعنيكم إيوم جنات صبق نجرو اتنا عالد عايد سألون مخانيوم عفانكو سدي انت بلا فشكتا جنا أبقى أنسل زرقة بزي سكفتيس إلى الزارب كالزارب كله جنا أمنا مسمر زحلف زيكونس لازا زلو بزي وقعد عملكيو بر كمزيوم سقيلهم ترخب إلهم كاين مزازنو زفنو سبات يكونكم بركة حانت زدربيا زربا بزح مزاز هيزا كم تمت سلز فلد بتخوني بتي إذا ملحساي مسكن دي السبات علالاتنيم مس زبازحو تصبق أركبكوا انت لني مس قلا وهدات كعا تافئكم دو بزخونا قالا قرب بز عباي كاب تزاربكو كامي أنا سب كامزخونكو أنفت زحاسكو يمسلنيم أزي ملحساي عبت السرحلو بوتاون نوال حدا سملا سايكونان تعادو أيتبال ولا كالع بزي قدس إلي زلا خف زراسن كانت كلو تصنحكو تقو سلا الزارب عبت السرحنا بزوحات عوداتكو انت لو انت سكسحقا دلين ولاس انتاي مسايك اللينز دليام بهزا قات أم متانك أغتا كمزمت عني كحبركم ستلهم كاماندو تبلو تحلو كابتم مسارحتي عوداتيو انت خنسخا مسكولن مساحانت انت سق زيت بليم زبلوم يونغنا ولا دا كلن صق يبلا نبر انترفو تراسين كمكاد حق زربا كانت ابطبايلنيم نزرئ كاسب غنا ابسون شو اتوالد اندا غيركو زوص زمسن اهزنو دكمزن كيكون ايترفن حانسا بسلاب اندابلكوم تاني فهم سخدوم بزح سلازي قدسني يخون لكم إلى ناب صوتي مرساني زعاتو غنا زربا طرح كيمسلكم سرحي بصحفهم بقواوي سره كندس خوني خا بأسرحتي واترو بتصبق كمستل الكويم هيوتي بخمزي اندا مرحخو إذا ملحاسين ايتعرفن اندا كراسن هانتي كم مسارحتي سعدا مستفدسنا دليكا لخوت لنيم انت كنا اندابلكو بزح كيتقدسكو سرحي يقبرمو اوان فداسة مساخلة ويوناتا قرسين نغزاي كبلقنا نابي دعا مسبلتني يقريتا حاتيتا يأزاني تبلو كسان اقدركم انت ديو مسيل كايلا دنن بلت اتنتا كنا اندابلكو مس نفسي شجرالو دي مسبلكوا شجر تعمليو بقى فتك لخو مسبلتني كمت انا زلاقص تلاقه زلا سلاز مسلني نزدخها انا نفتككي انا قد مسبلكوا نو افكرك زلخو مسبلتني اتزاقل انت هتزلا اندابلكو مالت مسبلكوا مالت دا اندابلت ناوشت اغوحاغي ارغفت لي اتفلماكوا تلاقص مسيل نيرو غنا نبلبا كمزخونا كرغاغص غيزياو سركون إذا وحم الحسي قد أمتعا هرف كالسا مسعا يقلل يتصاوت بقى يلاقص لزنبركو كأس ان دابلكي كي تردعا قبل بقاتي كدم زبالكم كتوصانون انت فتنات بين اي اصفح فيهن دي قدي محاق عمالتوكي قالفوني ملكت تارئين نيرا أبين مويليو سعادا كتفكراني حاسبا يكونن حالي ميكمان يفلت ان بادو قلما ليلة سلازة حسب قوي نفسي عنا عيس زي كونكوس مش قالو فاتسيمو عبحان قولي نفوس محالا سلازي نبرايوم كرد آزي مكعلونا يتحازلنيوم كاندز خوني خاا ملكتات أريقا مرد مسعب خوا نفقري زحثتني بهوتي كابذكرني نفقري كحاتة تنبر كهتأسي أزي نايفة لمايوم شو كمل سلات تصقمكو قبحبحب زحكم قال عزياك تصبق معاتي كونو غنا قبل الياك انت ابتخون نفقر السم ايتبلين انتاي كم زقبر هربت ولني
ፀኒሓ ግና በዓላ ሓሲብካሉ መልሲ ሒዝካሉ ምፅኢላ ብደወይ ገዲፋትኒ ብጉያ ካብ ቅድሜ ተሰውረት ኣብ ሓንጎሌ ዘየለ ነገር ስለ ዝፈነውትለይ ኣነ ግና ቀጢፈ ካብቲ ቦታ ክንቀሳቐሰ ይተረኣኹን ፀኒሐ ግና ክኸይድ ስለ ዝነበረኒ ሓሳባ እንዳሰላሰልኩ ንገዛ ገዛ ኣቴን ብዙሕ ነገር እንዳገማዳሕኩ ደራረይ ከማን ጽቡቅ ጌረ በልዓኩን ከዳነይ ኣይቀየርኩ ነብሰይ ኣይተሓጸብኩ ኣብቲ መደቀሲ ክፍለ ኮይነ ብሕቆይ ኣብቲ ዓራት ደቂሰ ምስ ልሳለይ ቀጸልኩም ኣንታ ሓራ ኢለ ደሞ ስኢለ ምስ ኣብ ጎደና ሸናዕ ክብል ብህይወተይ ንመጀመርታ ግዜ ንፍቅሪ ተሓቲተስ እዚ ዕድልሞ ክሓልፈኒ የብሉን ሓራይ ክብለይ ኣብ ዝብል መደምደምታ ድሕር ክንደይ በጻሕኩሞ በታ ዝነበርክዋ ተኣምፀጽኩም ንጽባሃይቱ ከም ቀደመይ ንኩሎም ሰላም ኣይብልኩን ኣብ ሓንጎለይ ካልእ ነገር ስለ ዘለዎ ዋልሓደ ኣይረአኝን እዩ እንታይ ኮይኑ ይብልህሉ የግዳስ ዝቀረበለይ ሕቶ ሰሚዖም እንተዝኾኑ ሓቂ ከም ዝብሎ ይጠራጠርኒ የማን ፀጋም ቆልሕ እንተበልኩ ክሪኣየ ከኣልኩን ዓበይ ደኣላ እንዳበልኩ ዘይረፈትሸ ሰኣንክዋ ከስቶ ደኣ ኣይመፀት እንዳኢለ ንሓንቲ ካብተን መሳርሕተይ ምስ ሓተትክዋ ሎምኮ ስራሕ ኣይተኣቱንያ ፅባሕ ትመፅእ ምስ በለትኒ ኣብ ሰሙን 3 መዓልቲ ከም ትሰርሕ ሽዑ ተዘከረኒ ብኡ ኣቢሎን ሓደ ነገር ኣብ ቅድመይ ቅጅል ስለ ዝበለ ብጣዕሚ ሰንበድኩም ተምሃሪት ምኳና ፈፂመ ዘንግእዮ ነይረ ኩኑን እንዳጉየኹ ናብታ ኩሉ ግዜ ምስኣ ተዕልል ከይደ ዕድመ ናይታ ዘፍቀረትኒ ክንደይ ምዃኑ ምስ ሓተትኩ 16 ምስ በለትኒ ከይተረድኣኒ ፍርሓት በለኒ ኣነ ወዲ 21 ንሳ ከዓ ትሕተ ዕድመ ማለት እዩ እዚ ብጣዕሚ ያሰንቢድኒ ትሕተ ዕድመ ብዙሕ መዘዝ ከምፅኣ ስለ ዝኽእላ ኣብዚ ሙዓተይ ከኣቱ ዝገበርኮ ዘይብለይ ክንሰይ ገበን ዝፈጽምኩ ኮይኑ ተሰምዓኒ ምዃኑ ክንደይ ነገር ይሰምዕ ስለ ዝነበርኩ ስርሐይ በግባቡ ክሰርሕ ይከኣልኩን ኣብ መንጎኣን ኣብ መንጎ ዕድሚኣን ተቐርቂረ እንታይ ደኣ ሎሚ ኣንተ ዳሓንዲኻ እንዳበሉ መሳርሕተይ ክሳብ ዘስተብሕለይ ኣብ ሓሳብ ተጸመድኩም ብዙሑን ከሰላስል ድሕሪ ምጽናሕ ካብኣ ክርሕቕ ከም ዘለኒ ኣብ ውሳነ በጻሕኩም በርከ ናታስኮዳኻን ስድራኣ ንጓልና እንዳበሉ እሞ ከዓ ስደተኛ እንትእሰሩንኸም ብኣለይ ምክንያት እንዳፈጠርኩ ነፍሰይ ኣብ ናይ ፍርሓት ኣዘቕቲ ሸሚመ የዕለበጥኩ ንጽባሃቱ ትኺላ ናበይ ብምንጻእ እንተ ሓሲብካ ምስ በለትኒ ምጽላእ ከምዚ ጽላእኸ ግና ትሕት ዕድመ ምዃና ምስ ነገርክዋ ረአይንስከ ኣነ ትሕት ዕድመ ይመስል ምስ በለትኒ ቀዊለ ተዓዘብክዋ ሓቂያ ኣኻላ ክረአ ከሎ ንሳን ጉብዝናኣን ትሕት ዕድመ ይትመስልንያ ግና እንታይ ሞዓብስ ካብ ሓቂ ዶ ይረሓ ኮይኑ ትሕት ዕድመያ ናይ ብሓቂ ትፈትውኒ እንተኾንኪ 18 ምስ ኣኽልኪ ምጽእ ምስ በልክዋ ብሕርቃን ጸርጸር እንዳበለት ገዲፋት ንኸደት ብድሕሪኡ ደጋጊማ ሓታንትዋ እንተኾነት የግዳስ ኣይተሓስብኒ ስለ ዝፈርሓኩ ገጽ ክሕብ ኣይደለኹን ግና ከምኡ ምስ በለትኑ ከይተረድኣኒ ክእፈትዋ ጀሚረ የግዳስ ኣብ ኣደይ ዝእለዩ ስድራሉኒ መፀን ከጸብቕ ኣብ ጻዕሪ ዝርከብ ዘለኹም ጽባሕ ንጉሖ ዋላ በዘይወዓልክዎ ከምዚ ገይሩኒ ኢላ ኣብ ፀገም ከይተኣትውኒ ስለ ዝፈርሕኩም ነገራት ቅድሚ ካብ ቁፅር ወፃኢ ምዃኖም ካብ ቅድሚኣ ክስወር ኣለኒ ብምባል ነቲ 2 ዓመት ሙሉ ስራሕ ኩሉ ስርሐይ ገዲፈ ናብ ካልእ ቀየርኩም የግዳስ ምሕረት ስለ ዘፍቀረትኒ ብቀሊሉ ክትገድፈኒ ኣይተረኣየትን
ደጋጊማ ደወለት መልእክቲ ሰደደት ሓንቲ መልሰይ ዝነበረት 18 ምስ ኣከልኪ ረኸብኒ ዝብል እዩ በከምዚ መወዳእቱስ ግዲ ነቃጽ ኮይንያ ቀስ እንዳበለት ክትገድፈኒ ጀሚራ ሽዑ ብኦጊራ ሓሰተት ተመስገነ ኣምላኸ ዝበልኩም ሓቀ ዘረባ ምስ ኣሸና እንተ ዝብለ መጸላእኹን ግናስ ፈርሒ እንተ በልኹም ከኣዝዩ ብርቱዕ ፈርሒ ከምዛ አንጠልጥል ኣቢሎም ኣብ ቤት ማእሰርቲ ዝዳጉንስ ኢለ ይፈርሕ እቲ ፈርሒ ግና ማእሰርቲ ወይ ካልእ ዘይኮነ ዝወጠንኮ መደብ ፋሕበትን ከኣቶ ስለስተረኣይኒ እዩ እቶም ንኣይ ዝጽበዩ ስለ ኣሕዋተይ ስለስተቀጀለኒ ደድሕር ጓል ክኸይድ እሞ ከዓ ትሕቲ ዕድመ መጻዒዶ ከጸልምት ኮይነ ወረ እንቋዕ ፈራሕኩ እንታይ ገድሽኒ ኣብ ዘይተደለየ ነገር ዝኣቱ ከማን ጓል ኣድያ ትብርሃኒ እንታይ ጻዕዳ ገለመለ ኢልካ ዘረባይኸም ፈርሐይ ንምሽፋኒ ከምዚ ነቲ ወይኒ ምርከብ ሰኣነቶ ወካራዶ ኮይነልኩም ዘይ መጺጽ እንዳኣሉዳ ዝበለት ኣነውን ዘይ ጻዕዳ እንዳበልኩ ዛንታይ ከዓጹ ግናስ ጽቡቅ ይረዶ ትብሉ ዋላስ እንታይ